ایجھا ݙکھ آئے زندگی وچ جیندا ناں ہے یار کرونا۔ شالا کہیں کوں کوئی نہ اے مرض تھیوے، ݙیندے کر بیمار کرونا۔ پوری دنیا کوں پریشان کیتس چا پار اروار کرونا۔ شالا رب سئیں شاہد ٹال ݙیوے، ہے مرض بیکار کرونا۔ اڄ اینجھا خواب خیال آ ڳئے، اے خواب جیہاں کوئی خواب تاں نئیں۔ پتہ کے تائیں دلبر زندگی ہے، کوئی ساݙے کول حساب تاں نئیں۔ او خوش ہے اپݨی خوشیاں وچ، ساݙے حصے غم جناب تاں نئیں۔ میݙو شاہد ول ول کیوں ݙیہدئیں، میں ملک دا یار نواب تاں نئیں۔ منتاں ترلے کئیں لیکھے، او نئیں الوایا کئیں ڳالھوں۔ بے جرماں ݙے ڳئے ڈھیر سزا، نسی حال ونڈایا کئیں ڳالھوں۔ ساکوں سݙ کے اپݨی محفل وچ، نئیں ݙکھ سݨوایا کئیں ڳالھوں۔ میکوں مل پئے شاہد میل دے وچ، نسی ڳل چا لایا کئیں ڳالھوں۔ اساں پیار دے یار پجاری ہیں، ساݙے نال نہ جھیڑا جھیڑ سڄݨ۔ ایویں شر نہ کر ݙس جرم میݙے، نئیں ٹھاندی ڈھیر تریڑ سڄݨ۔ تیݙے ہتھ وچ ہیں رڄ ظلم وسا، نسے گھن آئے تیݙو میڑ سڄݨ۔ اساں شاہد لوگ فقیر ہیسے، نہ یار فقیریں کوں چھیڑ سڄݨ۔